ጦርነት ተጎዱ አከባቢዎች በሚመለከት ለጊዜው 3 ነገር ላይ ተቆይ ሰራን ነው በ3 መከፈታናቸው አንደኛው መደገፍ ሰባዊ እርዳታ እህል ማሳ ያለ ምርት ማጨድ የታመመ ማከም ማብላት ማጠጣት መርዳት ይሄን አቅም በፈቀደ መጠን እያደረገን እንገኛለን ይጠናከራል ሁለተኛው መገንባት ነው ከመደገፍ በኋላ መገንባት ነው አንደኛው መሰረተ ልማት ነው የሚገነባው ለምሳሌ ሰቆጣ አካባቢ ታስታውሳላችሁ ላለፉት 8 9 ወራት አልነበረም መብራት አሁን 2-3 ሳምንት ፎይታ ስናገኝ ተገንብቷል መብራት ሰቆጣም አለ አላማጣም አለ ኮረምም አለ ስልክም እንደዚሁ ይሄ የሰፋ በሄደ ቁጥር አቅም በፈቀደ መጠን እየተገነባ የሚሄድ ይሆናል ትምርትም ጤናም መንገድም ሁሉ መሰረተ ልማት አቅም በፈቀደ መጠን እየገነባን የምንሄድ ይሆናል በጣም ፈጣን ምላሽ ነው የሰጠነው ሰላም ተብሎ ሳምንት እንኳን ሳይቆጠር በማግስቱ ቲም ተዋቅሮ ነው የእርዳታውም የመሰረተ ልማት ግንባታውም ስራ የጀመረው ሶስተኛው መመለስ ነው የተፈናቀሉ ሰዎች ወደ ቀያቸው መመለስ ነው ትግራይ ሽሪ አካባቢ ብቻ በሺ የሚቆጠሩ ሰዎች መከላከያ ወደ አዲያቦ ወደ ቦታቸው መልሷቸዋል ከሽራሮ ከአዳገራይ ከአዶዋላ ከአድነብሪ ተፈናቅለው ወደ ሽሪ ሄዱ ሰዎች ወደ ቤታቸው የመመለስ ስራ የተሰራ ነው ወደፊትም ተጠናክሮ ይቀጥላል ይሄ እንዴ ወልቃይትን በሚመለከት እንዳላልፍ ሁለት ነገሮች አሉ ካማራው ግን ላለፉት 30 አመታት ብዙ ወልቃይቴዎች ሲፈናቀሉ ሲሰደዱ ኖረዋል እንዴ ራፕሰንስ እነሱ በሌሉበት ሪፈረንደም ቢባል የተመናመነ ህዝብ ነውና እንጎዳለን በትግራይ በኩል አሁን በተፈጠረው ግጭት ብዙ ሰው ወጥቷል ስለወጣ አሁን ባለው ይወሰን አማራ ክልል አድቫንቴጅ ይወስዳል የሚሉ ስሞታዎች ይሰማሉ ወልቃይቴ ወልቃይቴ ነው ይታወቃል ከአድዋም ሄደ ከደብረ ማርቆስም ሄደ ሰው ይኖር ይችላል ግን ወልቃይቴ ይታወቃል እና አትላንታም ይኖር አውስትራሊያም ይኖር ጅማም ይኖር ስለዛ ቦታ ሐሳብ እንዲሰጥ እድል ካልተሰጠው በስተቀር ዘላቂ ሰላም አያመጣም ጉዳይ ወደዛ ስለሄደ ወደዚህ ስለመጣ ሳይሆን ያ ህዝብ የራሱን ፌት እንዲወስን ዲሞክራሲያዊ እድል እንዲያገኝ ማድረግ ከቻልን ብቻ ነው መፍትሄ የሚመጣው እና እነዛን ችግሮች በሚቀርፍ መንገድ እንደሚሰራ ተስፋ አደርጋለሁ ጊዜ ወሰን ነው ጊዜ የጠበቅነው ለዛ ነውና ብዙ ስጋት ባይኖር በተረጋጋ መንፈስ ቢሰራ ዘላቂ ነገር ያመጣል ቢባል ጥሩ ነው አለበለዚያ ግን ከህገ መንግስት በፊት ቲፒኤልኤፍ በግድ ስለወሰደ አሁን እኛ ደግሞ በግድ ወስደን እዛ ዘመን በሙሉ ወታደር ልናቆም አንችልም በስምምነት ካልሆነ በወታደር ነው የሚሆነው በወታደር ከሆነ ዘላቂ አይሆንም ጊዜ ይፈተዋል አሁን ያለን ሰዎች ስናረጅ ስንደክም ልክ አሁን የተፈጠረው ይፈጠራል ያ አካባቢ ለማ ስለሚችል ሰላማዊ በሆነ መንገድ ወደ ልማት እንዲገባ ቢደረግ አይ ቲንክ ለሁሉም ጠቃሚ ይመስለኛል እና እዚህ አካባቢ ያሉ ቶንኮሎች ኮንስፓይረሲስ ቢቀሩ ጥሩ ነው ብዙ ነው የሚባለው ብዙ አይፈይዱም መሬት ላይ ያለው ግን ስራውን ቢሰራ መልካም ይሆናል ሸኔን በሚመለከት በመጀመሪያ በሽብር የሚገኝ ነጻነት የሚገኝ ዴሞክራሲ የሚገኝ ክብር የለም ሽብር ሽብር ነው በሽብር መንገድ ዘላቂ ጥቅም ማምጣት አይቻልም ሸኔ ግን እንኳን ለኛ ለሚጋልቡትም ችግር ሆኗል ማይጨበጥ ማይዳሰስ ፍላጎቱ ማይታወቅ ኮማንድ ኤንድ ኮንትሮል ስርዓት የሌለው ሚልኩት ሰዎችም ግራ ገብቷቸዋል እንኳንኛ ሸኔ የሸዋ ሸኔና የወለጋ ሸኔ ያለቁን ሲዋጋም ይውለው አንድ ኮማንድ አንድ ስርዓት በማይኖርበት ሰዓት ተነጋግሮ ችግር ለመፍታት በእጅጉ አስቸጋይ ነገር ይፈጥራል ለኦሮሞ ቆንኩ ይላል ኦሮሞን ያፈርሳል ኦሮሚያን ያፈርሳል በኦሮሚያ ውስጥ ልማት እንዳይካሄድ ልማት ቦታዎች የልማት ስራዎች ያደናቅፋል በዚህ መንገድ ይመጣ ነጻነትና ሰላም ያለ አይመስለኝም ነገር ግን በእኛ በኩል አቋማችን ያው ነው የተለየ ዱዋል የሆነ ፕሪንሲፕል የለንም ለሸኔም ለከበደም
لتسمم عندنو تاتك بحيل يميجين تكم يلم ببروتيكا بنجر بيتشانو في اللاغو تم ماساكات يميتشالو هجمان قسلايم من نقاقر انشلال كل اللايم من نقاقر انشلال سرعات اللايم من نقاقر انشلال بنجر بيتشام هون اللبت بحيل مهون اللبت يميلنو ينياقوام تنانتم زاري مرفيتم لسلام براتشن هوليم كفتنو لنجر براتشن هوليم كفتنو نجركن شنيا كبابي على لو شجر شارك يبحرون كبابي سوي على لبتني بحر تشاف سيناوت بحرون بمر يناوت يمسلوال بذا كايده مو يالو اساوچ بحر سايون عالم تناوت اتشلال اندزي ايت الوجن تقم يلو تقم يلو نصوحان بمقدل مكينة بمقاتل ميجين ترفم تقم يلو بمزرف ميجين تقم ترفم يلو سكن بالمنقد مايت تقام يهونال نمنقست سلام ماسك برق ديتاونو سو بحيل كمتابت بكلاش كمتابت ككلاش باش شاقر لما ويت زججو كونقن براتن وليم كفتنو بنققر بويت سو هقس كاكبر درس شقر يلبن هج ساكبر جن سو يجدلو نسوانا يجدلو أرسوادر يجدلو عندما بتمايت جن مفكر على اللهم هين من جست سفسرة يسرع جنيال بتبالو لك وتيتو أمريكي بايهونم سراو كلا على نبرة ما هون ستناخرو يكتلال كزيو كاتي عايزو أديسام بيملك تديسام مكبات شجرنو تنقصك صوابت مفتر جمن قستايم مبتنى تبعه تككلنو تنقصك صوابت مفتر جمن قستايم مبتنو جن بالفون دان الساول لاشو أدي سبان لما شبر لما نجات دارون مهالون دار النار جميل سفافي كروش إذا جاجونا بنقرأ شو نبر يا لما سكرت بزوس رات سرتوال بزيس راوست يتقول له سوتش نورالو يتقول اللهوت لا أدي سبان سلام نوم لا هجري سلام نوم لما سوال لبت سو الله قرر سلامنا دهنت يوتون كفلو اغرون كفلو عينون كفلو يتوقع بفتشا مفتر مستقواقول ويم باندك ملتك مفتر دكام كومبلين يدرقا شو بترقا قامي مكراو باتي بيليفو بادي ساباو يتكبرو مكر بيت بياسب بيت بيقان الزبو بيه متأيكو نقر يهيتيوبيا political market شقرال لبت political market ترششتوال ستمدب بك آتمي بالو مزدنيا مايت أسجاري نو كي سفر نو نو منغري سفر نو نو ما نين يوم هاقراي project كسفر انصار انجي كهاقر انصار ايت تاي political marketو يتبلاش بحالي يهونا سيهد بلسقنا تشنفو عدش party كمتام عدقنا بحال نوهي political market بلساتشنن بنفتش بتعام تروي مسلينيال عدسا تبلو politicize درقال شاني تبلو politicize درقال والقايد تبلو politicize درقال بقارة سنت دلام تتن بقارة بنقوم تأمر لنسرام من شر سووش بالب بالي مكنيات نفرسال هي دمو بس راس ايهون بچوهت لوت ايمت عال بلو مياسبو سووش مفتلوس شكرن بان دوكت عند ساينتيست نبر ايه ساينتيست مرمرا درقالو وفام طولنجلا انا وفوان كان نفسو ايزو لابراتوري قبال انا بتقامي چوهباتال براري بلو وفوالاي كچوهبات بوالا يلقاتال الزاو بيتوست بررج ملسو ايزاتنا كمفوچوان يغنط طلال كمفوچوان كغنط طلال بوالا براري بلو بتقامي چوهباتنا يلقاتال وفوا مبرر سياقتات كنفاس يغنطل مسماتا تشلم يميل دمداني يرسال بسو چوهت اندبرچ حسبو مالتن زين بلو ميچوهو قالو شغغر منغس منامن منغس منام اند چوخت قراله انجي يا اگر كنف يقرطك اگر بلو تغرا قوما اند تيد ميادرغو نغروچ يابلاشه بيستهم
سرات سرابت سو مبرر ياكم فوني يك قرطة هاجر على دالات دكتي مالتنا سات تيمبير واقايلو بيانس بيانس بالناشنال انترست لايك اومو كم فان مايك قرط غران مايك قرط سخونو مرة مدوا يفتن النايس كلاي نجا جرالنجي اغر قرطو خارطك كم فقرطو خالبرر كمي بالنجر بزو مياوات أرلم. نزيه أي بروتيكاوتش بس فاتالو هنا غرنا يا بلاش بنتنا كاكي بنادرك تروي هونال.